أرستا زينا سرعة مقعزيها تقرأي زمانه متشون دحنة تستحلون نكخون زكالو كله خجبر كم زلوه بيرو مقعزيها تقرأي حبيرو قدماي منستر أبي أحمد أبي بايت وكلت حزبي بزعوا قد سراويت إرترا زهوا مجلسي كاب حق أزرع حقن نا أجندة كوينات ما مخنين يكبل منستر زين هاجر إرترا يمانا جبر مسكل جليسو قبلنا وزاي بورد سلام كنا السودان مقرات سعرتها كجمر يكبل أبجاسن مرحلة بورد دونالد ترامب جليسو سلامات عنا هبلي إذا خبركم تخطاتلتن هاد مستنت في STV زينا براخة جمير له زيناتات مقراب حبيركم تسألن حيلان كيروس كتكاتاتو للندمة بخبر نعدم فلما ملأخت تويس دحر بريتوريا أب تجري زرقزلو بوليتيكاون تاون معبالة نهز بتجري أب كند فلفل تسفان رجوع سلام مخان فلفل شنكاتنس أبوان منش إسق عين موتني خوون الله سمع سلام بريتوريا معرة زهوا أنت أراو سلام زوج دولار ربح تجري كم زنبرن زلون نتجلس أو كنت مسا بفلايتي أب ومبرز حزو بوليتيكينيات تجري استفدت أرا مريحنا تاوقلو لاوجن اتنزر كابن تسفات السلام حويتن داق مهنساتن وون كحنشاشا مخنيات النخونة ملتقلو حزي اتمريحنا تاوقلو لاو فلفل شعلوتن كتسأل سقات هزبنا كاب مخان حليفو نزول ولادن تاريخ زخونه هزبي بوشت قداي زبيتاو حمق دحراتن دون قرنان بدقد ما قدايتن اي تقراي من بركاخ كرئز من حيلي نابز قبر حدقنيا بهراو على عينت كابز السقاقر وعل حدري للو يخونن بر اتقدم زبناو عالم هاقر منقست هانيتو بسلطن حبرة سباو بالا منقست ندو بيلو زنبر هزبي حز عصو بإيد زي منقستاوين حايلتات مالتوون نانستيت اكتر سكوسن نابز قبر عري دحور بوليتيكاو مدرخ انت اتوير اللو تفيستفي زي أب مريحنا تجري بحفشة أب مرحت وجبه وحد ما بفلاي استفدت كفت أرزينا برو إي بوليتيكا وعفلالاي واجا خمسة خفل كابسنا يجوحاتو ناجلس أنك جلت ناجبرن ممسو زفلت كوينو ولا حدا تجراي مبدالن حنت نتصلع متجراي مجودالن بهير كم مبدال كحساب اللو كابز بالمبجسي بيت سلاماوك ألس كوينو يو ناجل جلمسيو تكلنا مساين تزيكون كأنس أريخا أبزبل تسلي من سعدان راح زر بوليتيكا وبهال عدنا تتخيلو أنصار كلهم بدوه تدويلو زي مكففال زي مدففا زي متففا زي متصللا موزته فلما قدم خلن نبعلم نتم مرحتي كم زتأكم كابز حالفون حزبي حمق يطبق يسنا في جوبز منقسنت كابز بهالتكال تربح يستدمر عقم خون علي معلته أجندو متأشان دل المنقسنت جيرو كساب زعلت أو أير الله يخون مبرأتهم مرحتي نشم قلناك أشن حاجن كنا نزت ليك عندك إن إذن بزي مهاب ببز حازو كم فنصن في النوجدهم اتستفدت أرك ففل نابز تفلال استراتيجيك تكالات أتابير ولاون كساب سدرابيت كل حق جيرهم حز كم حزبي أبز قالو حدا قام بتتان نقن ركب مخنيات كوينه ملو از هزبزي ولاد كهاب تبهال هيبو سنك قرب تبهال قربو عتق خاركب تبهال ركبو نز مريحنه ز امينو زكالو كله غيرو حزبون زخونه هزبي كسكوم يخيل مخان بزت قراط مدرخاو فتنا ان حالفن تلو تمرحت جن صرفن مدهال المسرح بوليتيكاو غيروم يخدلو زخونታት እዚ ነቲ ካብ ደገ ክመጽእ ዝኽእል ዝግመት ተጻብኦ ሰፊሕ በርካ ብምኽፋቱ ዝያዳ ነቲ ኣብ ውሽጢ ተደጉሉ ዘሎ ዘይተኣደነ መረረት ዘይተነብዐ ሓዘን ዘይተሓበሰ ንብዓት ሕቶ ልምዓትን ጠለብ ሓድሽ መድረኽን ብዘይ ተቆጻጸሮ መንገዲ ካብ ምብራዑ ብተወሳኺ መንእሰይ ትግራይ ትሕት እንትብል ኣብ መራሕቱ ልዕል እንትብል ኣብ ዓዱ ተስፋ ቆሪጹ ንፋስ ዓውዲ ክወስዶ ይገብር ኣሎ ከም ውጽኢቱ ድማ ስደት መናእሰይን ደቂ ኣንስትዮን ብርሰሰብ ሃፍትን ምሁራትን ሕዚ ዓበይቲ መግለጽታት ተዓዲ ይኾኑ ኣለዉ እቶም ብቐሽን ሓጅን ዝተሸምገሉ ኾነ ብሊቅን ደቂቅን ክላዘቡ ዝተገበሩ እሞ ምላሾም ስረይ ስረኻ ዝኾኑ ነዚ ታሪኻዊ ህዝቢ እዚ ክመርሑ ዕድል ዝረኸቡ ወገናት እዚኦም ባእሶም ጎነጾምን ህልኾምን ነድሮምን ንባዕሎም እውን ትጠቅመይ ተረኣየን ሕወሓት ዝኣክል ታሪኻዊ ውድብ ኣብ 2-3 ከፊሎም ሕጋውን ታሪኻዊ መንነቱ ኣብ ሕቶ እትዮም ከማ ሃይበሉን ትዴፍ ዝኣክል ብደም ህዝቢ ትግራይ ዝተሃነጸ ሓጹር መንነት ዋልታ ህላውን ዝኾነ ትካል ኣብ 2-3 ከፊሎም ድንግጸ ይብሉን ገለገሊ እንተን ሓንሓት ውድባት ከምሾማ እናተጓዓመጫ 2-3 እናኾና ካብ ትእምት ክሳብ ማልት ካብ ኣክስዮን ክሳብ ዕቁብ ካብ ገጠር ክሳብ ዲያስፖራ ከፋፊሎም ወን ኣነ ንስኻና ባሂሎም ወን ከምለም እኳ ልክዕ ኮይና ይንፈልጥን ዝብሉ ኣካላት ሕዝውን ምሕጽንታት ቢኤስ ካብዞም ፖለቲካዊ ደንበታት እዚኦም ፍሉይ ረብሓ ዘይረክብ ሓፋሽ ህዝብን መልእኽቱ ሓንቲ እያ መልሲ ንግበር ዝብል ናይ ዝኹሉ ሽግርን ብሄር ሒዙ ዝጠፍእ ሓደገኛ ወፍርን መፍትሒ መልሲ ምግባር እዩ ካብ ጽንፍን ክንፍን መልሲ ንግበር ካብ ንሕና ንሶምን መልሲ ንግበር ካብ ጸለመታት ተነጽሎታት ምድፍፋኣት ሰምውጻኣት ሓሶትን ጸርፍታትን መልሲ ንግበር ካብ እምባይ እምባኻ ካብ ስረይ ስረኻ መልሲ ንግበር ምስ ሓውካ ተባኢስካ እምባ የለን ንሓውካ ደፊእኻ ስረ የለን ሓውካ ዘይብሉ ደንበ የለን ስለዚ ካብ ዝፈላልዩ ናቶም ዘቀራርቡ ናይ በዝሑ ኢልካ መልሲ ምግባር ካብ ታሪኻዊ ተሓታትነትን ሕልናዊ
ቁሳዊ ስብራትን የድሕን ጥራሕ ዘይኮነ ህይወት ነብስ ወከፍ ትግራዋይ ናይ ምድሓን እቲ ዝለዓለ ተግባር እውን እዩ ህዝቢ ዝብሎ ብኽፉት ልቢ ምስማዕ ምስ ደቂ ብሄርካ ምስምማዕን ነዚ ድማ ናብ ልዝም ምምጻእ ህልው መድረኽ ዘሳግር ብሕታዊ መፍትሒ እዩ ኢልና ንኣምን እዚ እምነት እዚ እምነት ኩሎም ንሰሜን ኮነ እንደው ገጾም ዝገብሩ ሓይልታት ብዘይ ምዃኑ ህዝቢ እቲ ዝመረረ ዋጋ ይኸፍል ኣሎ እዚ ገና ዘይተሓሰበ እንተተሓሲቡ እውን ዘይተጀመረ ቅዋም መራሕቲ እንተገደደ ሎሚ ክሳብ ሕዚ ክጅመር ኣለዎ ዝብል እምነት ኣለና ጸለመታት ተነጹሎታት ምድፍፋኣት ስምውጻኣት ሓሶትን ጸርፈታትን ይኣክል ፈታዊኻ ጸላኢኻ ንምግባር ዝግበር ትጉህ ምንቅስቓስ ደው ይበል በብዕለ ጸላኢ ንምፍራይ ዝግበር ምልሓጽ ይኾኖ ኩሉ ንድሕሪት ገዲፍካ ናብ ዘተን ምርድዳእን ናብ ምስማዕን ምስምማዕን ምምጻእ ግዜ ዘይህብ ጉዳይ እዩ እዚ ብምግባር ትግራይ ካብ ውሽጢ ምፍራስ ኮነ ካብ ደገ ምፍራስ ክድሕን ንወስን TBS ኤዲቶሪያል ስርዓት መጓዓዝያ ትግራይ ዝዘመነ ምቹውን ድሕንነቱ ዝተሓለወን ክኸውን ዝከኣሎ ኩሉ ይገብር ከም ዘሎ ቢሮ መጓዓዝያ ትግራይ ሓቢሩ እቲ ቢሮ ምስ ኮሚሽን ፖሊስ ትግራይ ብሓባር ብምዃን ንመራኸብቲ ማዕኸናት መግለጺ ሂቦሎ ተወሳኺለና ተናእሰ ብቴክኖሎጂ ንፍታሕየልና ናይ ኢቲኬቲንግ ቴክኖሎጂ ኢና ኣታኣታቲና ያው ከም ትርእይዎ ዘለኹም ኩላኹም ከም ዝረኣኹሞ ዋላ ሙሉእ ጸገምና ይፍታሕ ብሰባ ስለ ዝስራሕ ንስውን ግን ብርክት ዝበሉ ጸገማት ግን ፈቲሕልና እዩ ካፍቶም ፈቲሕዎም ንብሎም ጸገማት ሓንቲ ታሪፍ እያ ታሪፍ ከም ድሌቶም ሰብ ንብረት ዝውስኹሉ መስርሕ እቲ ተሳፋራይ ኣካል ናይ ባዕሉ ክፍተት ተዘይፈጢሩ ክፍጠራ ይኽእልን ሕጂ ወረዳ ሲስተም ኮንትሮል ንገብሮ ኣብ ቢሮ ኮይና ንቆጻጸሮ ኣብ ሞባይልና እውን ከም ቢሮ ኮይና ንቆጻጸሮ ስለ ዝኾነ እዚው ሴት ዝተገበረ ኣፍታ ሲስተም ሰዓቶት ዝቕየር ነገር እውን ስለ ዘይኮነ ኣብ ቢሮ ብዚ ዝቕየር ስለ ዝኾነ እዚው ፈቲሕልና ኣሎ እቲ ኸላይ ምስ ምንግልታዕ ተታሒዙ ምስ ስርቂ ተታሒዙ ዘሎ ያው ኣብኡ ዝስራሕ ዝነበረ ወንጀላት እውን ብኡ መጠን ይቐኒሱ ኣብ መናሃርያ ዝነበረ ስርቂ ዝነበረ ምድፋእ ዝነበረ ጉታት ትፈልጥዎ ኢኹም ሕጂ ኣፍተን ዘተኣታቲናየ ንብለን 43 መናሃርያታት ተርፋን ኣለዋ ኣፍተን ተኣታቲናየ ንብለን 43 ግን እዚው እተብኣ ዘሎ መሓውር ብኣግባቡን ክሰርሕ ድሉ እንተኾይኑ እዚው ሙሉእ ተቐሪፉለን ይፍተን ብኣግባቡ ዝሰርሓ ከም ኣብነት ንጠቕሰን እውን ከም ዓዲግራት ከተማ መናሃርያ ዝበለሎ ያው ኣብነታዊ ስራሕ ብቤት ምኽሪ ደጊፎም ቤት ምኽሪ እናዳህሰሱ ውፅኢታማ ዝበሃል ስራሕ ሰሪሖም እቱ መናሃርያ ያው ናብ ስሩዕ ግልጋሎት ማሕበረሰብ ዘንፅርፅረሉ ተይኮነስ ተገልጊሉ ዝኸደሉ መስርሕ መጺሎ እቲ ሳልሳይ መሰረታዊ ኣድቫንቴጅ ፈጢርልና ንብሎ እቲ ቴክኖሎጂ ንምቁፅጻር እውን ኣዝዩ ዝምችው እዩ ንምቁፅጻሩ ከም ማሕበር መንግስቲ ይኹን ከም ቢሮ ከምኡን ከም ተቆጻጸርቲ ኣካላት ትራፊክ ብቴክኖሎጂ ብሞባይሎም ገይሮም ስካን ዝገብርዎ ቲኬት ትመውጫ ስለ ዝኾነ ብቴክኖሎጂ ተሓገዘ እውን ስለ ዝኾነ እቲ ቴክኖሎጂ ናይ ባዕሉ መሰረታዊ ኣድቫንቴጅ እውን ሂውና እዩ ኢልና ኢና ንሓስብ ዝገበርና እያ ከም ቢሮ ምስ ኮሚሽን ሃርበኛታት ተታሒዙ ያው ሓንቲ ቅርሺ ካብ ሓደ ተሳፋራይ ንውግኣትና ትብል ፕሮጀክት ሒዝና ምስ ማሕበር ልምዓት ትግራይ እውን ተታሒዝና ኢና ንኽልቲኡ ትካል ኢና ሓሲብና ነርና ይኹን ዳ እምበር ግን እቱ ናይ ነዳዲ ጸገም ዝፈጠሮ ንኮሚሽን ነዞም ማሕበር ልምዓት ትግራይ ጽንሑ ኢልና ኣብ ኮሚሽን ሃርበኛታት ግን ሓደ ቅርሺ ካብ ሕድሕድ ተሳፋራይ ብምስፋር ብዕሊ 4 ሚልዮን ንተሓከምትና ኣብ ዝሓለፉ 3 ወርሒ ኣታው ጌርና ኣለና ከም ቢሮ ማለት እዩ እዚዩ ቀሊል ነገር ኣይኮነን ብሄራዊ ግዴታ ናይ ሕድሕድ ዜጋ እሞ ድማ ኣዝዩ ምቹእ ብዝኾነ ጅባብ ዘይጎድእ መልክዑ ጌርናዮ ሰሪሕናዮ ውፅኢት እውን ዝረኣናሉ እዩ ኣብ መናሃርያ ተኸራይቲ መናሃርያ ዝበሃሉ ኣለዉ ተኸራይቲ መናሃርያ ከኣመይሶም ናይ ጸጥታ ኣካላት እውን ኣለዉ ካልኦት ኩሎም ተመኡ ዘለዉ ፅሬት ገለመለ ዝበሃሉ መብራህቱ ገለመሊኡ ተሓመዱ ዘስተኻኽል እቲ ከተማ እዩ ከም ቢሮ ነዚ ዝኸውን መስርሕ እውን የብልናን ክንዕሪ ሬጉላቶሪ ስራሕ ጥራሕ ኢና ንሰርሕ ናይ ምቁፅጻር ሰርቪስ ናይ ምቁፅጻር ጥራሕ እንታይ ደኣ ከም ቢሮ መናሃርያታት ከነጻተላዋ እውን ስታንዳርድ ኣማሊእ እንደይማልኣን ኢልና ተቆጻጺርና ፍቃድ መሃብ ጥራሕ ካብዚ ዘለለ መስርሕ ኣሰራርሓ ኣይነበረሉን ሕጂ እውን የብሉን ዘተኣታተነ ሓድሽ መስርሕ የለን بتزامد زينة
حدقة ترافيك نمنكاي أشكركرتي موياوي سنة مقوار محليوم نكجنحو صاوعيت قريبو إذا صاوعيت زغرابة أب كوميشن بوليس تجراي حلف ممرحة ترافيك دحنناتن قوزت سرن حدقة مصراين كوماندر تسفاي قمر مدينة تخون عبز فرق عامت 403 حدقة ترافيك كم زقات أمن هيوات 230 شمونتن وقنا دما بز مخنيات كم زحلفن قليزو توسخ لنا إذا حلفوا شد الشرحي ترافيك حدقة المؤناسيو خالي على ما يقولون لعلي قلت مئتين أساس ثلاثة شح لما تبحالفتي يا تخيسم الله مالتي بز حلف عامة تماسال وانت نعطت الله بثلاثة برسنت وصخ الله يا قلت مئتين أساس ثلاثة شحن شما أنت مئتين عن قلت لما تبحالفتي تخيسم الله هذا حلفت مسال وان يا بثلاثة برسنت وصخ الله وأيو بزي أتاوز خان جنزون تجنزو أتاوز خون ببخاوي زلوا ختا ببخاوي زلوا مزجاجات أتاوز خون أكلنا من استباجت خوين يسلع زلوا مالتي هذا شيء شهر حزيل لأن خلت 30 بليون كرشي بدراي ترانسبورت وصعت أتاو خوين الله مالتي مزحلف عملت محصاليش وان تناصر ب 251% وصخ الله سلازي تنقولوا دلنا نحنا الأمانة ገንዘብ ንብካው ይኮነን ትራፊክ ሓደጋ ንመቅናስዩ ትራፊክ ሓደጋ ዘጋጥም ተረጋጋሚ ናይ ትራንስፖርት ጥሕሰት ደንብ እንትህሉ የሓደጋ ዘጋጥም ስለዚህ ሓደጋ ንኸይጋጥም አካል ትምህርት ይልናስለን ሓስዩት ነው ስለ ዘለና ሰጉምታት ማለት እዩ ግን አጋጣሚ ሆነ ያው ሁሉ ገንዘብ አትዩ ናብ መንግስቲ አካል ባየት ኮይነሎ ማለት እዩ ወላ ይኹን በርዚና ተሰርሐና ሃለው ኣብዚ ሓለፉ 6 ወርሒ ብርክሰሎ ናይ ትራፊክ ሓደጋታት አጋጥሞምና ኣሎ ስለዚህ ሞት 124 አጋጥሞናል مزحلفه 137 نيرو بقطري 13% 9.8% وسخلو ما قنسلو معناتي موت او كبيدون ابز حلفه 169 نيرو ابز حزي 158 بقطري 11% 6.5 بقطالالي ابز حلفه 6 ورحي ابز حلفه عمد 4.18 نيرو ابز حزي قدام فرق عام 6 ورحي معناتي 403 بقطري 25% 5.8 ያው ቀነሰለዎ ከብዝ حلفه ተሐደጋ ማለት በተለይ ኣብ ሞት እዩት ልዕል ዝበለ ስራሕቲ ተሰርሐ እዚ ተቆፂሉ ያው ዘበረታት ስራሕ ማለት ይውሳድ ኢልካን ሙሳድ ይካልዩ ዝተጎዱ ሰባት ውን ትርእ ተለና እዚ አንተ ዝገለጽኩት ፍጻሜ እዩ ተክስተት እዩ ማለት ሕዚ ግን ብተሐደጋ ምክንያት ዝተጎዱ ሰባት እንትርእ ተሎ ኣብዚ ሕዚ 138 ኣብዚ 6 ወርሒ ብትራፊክ ሓደጋስ 138 ሰባት ሞይቶምና ኣሎ ስለዚህ በብደረጃ ዘሎ ኣመራርሓ ይኹን በዓል ሞያ ትዝዎ ዘሎ መንጃ ፍቃድ ጽባሕ ንቤተሰቡ ትራፊክ ሓደጋ ዘይውፅሕሉ ምክንያት ምንም የለን ስለዚህ ዜራ በዓልኹም ትበፅሕ ተሳብ ምግባር ሞያዊ ሓላፍነቱ ክዋፃእ ከም ዘሎ ንምግላጽ ስለዝሓሰብኩ እየ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ኣብ ባይቶ ወከልት ህዝቢ ብዛዕባ ግደ ሰራዊት ኤርትራ ዝሃቦ መግለጺ ካብ ሓቂ ዝረሓቀን አጀንዳ ኩናት ምክንያታን እዩ ክብል ሚኒስተር ዜና ሃገር ኤርትራ የማነ ገብረ መስቀል ገሊጹ እቲ ሚኒስተር ኣብ ማሕበራዊ መራኸብቲ ገጾ ኣብ ዝሃቦ መብርሂ ብመንግስቲ ኢትዮጵያ ዝቀርብ ዘሎ ክስታት ምስ ቅድሚ ሕዚ ዝነበረ መርገጽ ዝጋጮ እዩ ክብል ዝጸብጸበ ቢቢሲ እዩ መራሕቲ ብልጽግና ላዕለዎት ወታደራዊ መካንንትን ንሰራዊት ኤርትራ ምስጋኖኦም እናገለጹን ብናይ መንግስቲ ክብሪ መዳልያታት ክሽልሙን ጸንሑ እዮም ዝበለ እቲ በዓል ስልጣን ኣብ ኩናት ሰሜን ይኹን ድሕሪ ኩናት ምስ ኢትዮጵያ ዝነበሩ ርክብ ዝሰመረ ምንባሩ ሓቢሩ ይኹን እምበር ሕዚ ዝካየድ ዘሎ ክሲ ነዚ ታሪኻዊ ሓቂ ዝኽሕድን ኣረኣያ ህዝቢ ንምጥምዛዝን ዝዓለመ እዩ ክብል የማነ ምግላጹ ቢቢሲ ኣብ ጸብጻብ ወካቲትሎ ኣብ ልዕሊ ኤርትራ ጉዳይ ኣፍ ደገ ባሕሪ ዝተመርኮሰ ወታደራዊ ኣጀንዳ ንምምችቻውን ንምምኽናይን ዝተዳለወ ክሲ ከም ዝኾነ እውን ወሲኹ ገሊጹ ብወገን ኢትዮጵያ ኤርትራ ንዓመፅ ትድግፈላ ብወገን ኤርትራ እውን ኢትዮጵያ ኩናት ክትጅምር መምኽኔታት ትደልላ ዝብል ክስታት ኣብ ዞባ ይኹን ንትግራይ ስኸፍታ ፈጢሩ ከም ዘሎ መራኸብቲ ማዕኸናት ይገልጻ ክብል ዘዘኻኸረ ቢቢሲ ሓይልታት ኢትዮጵያ ኮኑ ኤርትራ ኣብ ትግራይ ዝፈጸምዎ ገበን ናይ ምንኣስ ስራሕ ኣስመራን አዲስ አበባን ዘለዎ መራሕቲ ጥራሕ ዘይኮነስ ፖለቲከኛታት ትግራይ እውን እንትተናኸፍዎ ይድመጽ እዩ ካብ ናይ ወጻኢ ቦርድ ሰላም ኩናት ሱዳን ንምቁራጽ ጻዕርታት ክጅምር እዩ ክብል ኣበጋስን መራሕነት ቦርድ ዶናልድ ትራምፕ ገሊጹ
ببريزيدنت ترامب تمسرت بورد سلام أبز متصورحي بزعبا قداي سودان كزارب المدب كم زلو وحبيرو كبل ندير دبلوماسيات أمريكا تقيسو سودان تريبون قاليتو بمسرت التلمي تبورد نتي أب سودان زكاية زلو كينات نمقراتن سنقوم تتات كوسد مخانون إذا دما نابي بوليتيكات التاون لو تتات زمرح مخانو يزقال زلو بمسرت أبزاو اتمع خنزينا آخر ارتحايلتات كابو تادراون منقستاو محاورن نمقلايون تلمي تنديفو كم زلو دحر محبار إذا تلمي كاب سعود عرب جبسن حبرات إمارات عربن مولو دقاف كم زرخبة تفليت الله بورد سلام بريزيدنت أمريكا بعصر حمشة طري أبي مدرخ قطاو عالم استمسرت تخون كان عمامة بورد قلولاو غزا مفتاحن داق مهنسات مجمار ولا انتنبره اتمسراتي تشارترجن أبي بقيت استهاسيو كفالات عالم سلام سناي ممحدان ممزع زعر مخانوون تحبير له سودان حلف 3 عامات أبي دماو كينات حد تركب أمريكا أب بحر عرب ناي مركب كويناتا تبرر زنبرات سب ألبو نفاريت وقعة كم زودقات وتادراو وهابك الاتهاير قليتو اتا سب ألبو نفاريت كابتا عباي مركب كوينات أمريكا USAS أبراهام لينكن استبهالت كتوقع نزمتات F-35 سور نفاريت وقع كم توقعت وهابك المأخلاي تأزاز أمريكا كابيتان تيم هوكينس قليتو كما أقلالسات وهابك نتا مركب سعالت نفاريت سرحتنياتاتن نمكل خال نايت انك أسقمتات وسيدنا كبلا بريو اتا مركب وقع أمريكا كاب جم بحر إيران أستاشو 850 كيلومتر رحيقا كم زنبرتن سبو ألبو نفاريت كتقرب كم زوقعت نفليتو أبتي فسامة زخون أبال أمريكا يخون نبرت كم زيتو قد أون قليتو إذا فسامة أب مونغو أمريكان إيران وطرنا والسخب زخدلو زلقوانن واشنطن أبتو زوا وتدراو هلاوقا أبزع بيلتو اللقزين كم زتفسامة حبيرو أمريكا بقريح بحرن زوبا ما أخالي مراقن كترغاقوز أتدوليو العلنا بتي أب عالم سألاو بنبر بريزيدنت أمريكا أبراهام لينكن استسيمة وتدراو مركب ليخا أب سرح كم زلا يذكر بريزيدنت أمريكا دونالد ترامب إيران نيوكليراوي بروغرامان مدرات زخل نايس ممع مسرح نمجمار انت زيك إلا سقوم تكوسر مقانون نابر هزمت أخوينو منقست إيران أب العلي سلفنيات زوصلو زلو جفت مملاس تالك أخمزة أتون أتنقع من باروز زكريو عين نفرت إيران زعرفو مركب اس أبراهام لينكن ملؤ نفسه بنيوكلير زسرحيو عرسو زخا ألم عرفو نفرت زحازة إزقازيف مركب 9 استفلاليا إيركرافات ناي معراف عقم زلويو FA 18 EA 18 جي كل التسي كم أون AMH سوسا RS تبعها نفرت وجه يتأناجد إذا مركب كب 5 شح كسب 5 شحن 680 زخون بز حساب ناي مسكام عقم زلو خينو هالأوت مراخبن جلباتات نون يزعن إذا خمزن تلو كاب 9 شح اسكاب 104 شح تون حيزو أمريكا أب سليداتات بحري كتحنبب زجبريو إذا مركب زك توقع كاب إيران تلع على استبهالات نفاريتيا أنبار صار متقعتي AS أبراهام لينكن ودي قازلا كم سبساب ريتورس أبه موداتا تبي استبي سرع فنا وكاب جمر الأوان فليمو ببورحو فليناي تقرأ أنفتنا نتصرى زينان مدواتن كاريسو نباخم نابس حمس نحو زكريو إذا يزلنا ورحة الري أبي تجري نزح حالف وحمشت عمتات زغصلو عبيت زباوي تجمعات حزون صفحات عمقات وسخم يخدم هلاهم سعيبو بقندو عبليك أنن بوليتيكيات تعدي الرئيس اللو كم سب نسب العلنان مكببارن كم عدد ما نزاتن من ردان عن كفت زخونك آلاتن زي أدب عند بتاتن كأرمو أب متحسب تقرأ تجرنا لنا تجري كبعتات زلا كل مدياو صقم كتوصن حزبنا نابغبو كبروك ملسن اب مونغو احوات زلو سنه اقداس እዩ ቃል ዓጽሚ ይብሉን ግን ዓጽሚ ሰብር ይባሃል ልዕሊ ኩሉ ድማ ቃል ታሪኽ እዩ ሕዚ ኣብ ጸገም ኣብ ዘላ ትግራይ ፈጽሙ ኩሉ ዘይነበሮ ባህሊ ምጽረራፍ ምጽልላም ንንባዕልኻ ምጥቅቃዕ ወዘተ ንሎሚ ፖለቲካዊ ረብሓ ዝመዝገብካ ዝመስለካ ፖለቲካዊ ነጸብረቃት እንትኾኑ ኣብ ታሪኽ ሓዲጎምዎ ዝኸዱ ቅርታታት ነተዝቢ ኣብ ቀጻሊ ዙር ምጥፍፋ የንብርዎ ኣለዉ ዘይእድቡ አንደበታት ንህሉ መድረኽ ዘለዎ أعناو جده ببعلة النور زلنا مع تزبنا أخول مسكرنت كونو بز مخنيات قمنا بهر نايد جد فيتن حدا جان مكل خالون مويترف أب وشت إن زفت أرز بيتاون أجمعت ون ملاي زخ قمنا يحسلو حسب بناس أخان بسرعة المجلات نسب كم سب مخبر بمخنيات بوليتيكا وقوامن وجننان كبر سب زي ما تنكاف وزاده كبر عدن هزبن كم محلاو يقصر إزي ببعلة عد زفر سلو حدا جنيا بحالي كقرف نلومي بس عبت عستو كنا لعلو تاب حاجر كتفلي خاص خلينا نقدر تقبرت لها تافت حاجر تبها المسعى سعزل لها بأس كسام تطرنفكا سجى ما يبصح كان مالته يكون سلكات الطرات رها تسقيها حزون حاجر مرز عندك كيد تابزي أي كايد مالت عندنا قنص معدامي أتليست مسي هذا مسي نخوج كم خنيات تخون لها ما تخون له مالتي كلا إدما عاوز له وخينون كبد لك مهنيات خون له مالتي زيود سلام يهبن مالتي سلازي نحنا تجراي
ሕጋዊ ኣካይዳታት ቶም ሕግታት ድማ ሓመቐ ፀበቐ በቶም ናህና ሰባት ቶም ዝበዝሑ በቶም ናህና ሰባት ነበሩ መራሕቲ ቅድሚ ይነበሩ ዝወፁ እዮም ሕገ መንግስቲ ህዝቢ ትግራይ ጠቃሚ ኣይኮነን ኣብ ብዙሕ ነጥቡ ጠቃሚ ኣይኮነን ግን ትግራይ ዘውፅኦ እዩ ተተግበረ ብዘየገድስ ሕገ መንግስቲ ዝካየድ ዘሎ ማለት እዩ ስለዚ ብኡ መሰረት ከም ኢትዮጵያውያን ከም ሃገር ኮይንና ክንከይድ ሰላም ዝዕድም ነገራት ክንሰርሕ እዩ ዝግባአና እምበር በቶም ዝተወሰኑ ሰባት ዘለዉ እቲ ዕግርግር ዝደልይዎ ወታደር ክጥርንፉ ናይ ታዕሊም ገለመታት ክህልዎም ከምኡታት ዓይነት ዘለዎ ሰባት እዚ ገለገለ ይፅቡቅ ኣይኮነን ሕዚ እቲ ስሩዕ ዝነበረ ሰራዊት ብዲዲአር ገለ ተሰናበተሉ ኩነታት ኣሎ ንናብ ስርሑ ዝኸደሉ ኩነታት እውን ዘሎ ሕዚ ዘሎ ከም ንሕና ፖሊሳዊ ናይ ፖሊስ ዓይነት ስራሕቲ ፀጥታ ስራሕ ዝሰርሕ እዩ ዘሎ እዚ ሰላማዊ እዩ ስለዚ ነዚ ጉዳይ እዚ ኣበርቲዕና ኢና ክነብል ዘለና እምበር ዝኾኑ ምልዓዓላት ዝኾነ ምድንጋራት ገለታት እንዳገበርና ነቲ ህዝቢ ናብ ራዕዲ ተዘይእተናዮ ፅቡቅ እዩ ዝብለ እዚ ማለት ንምበርከኽ ኣይኮንኩም ዘለኹም እንኳን ንምበርከኽ ክብል ኣነ ብነገስታት ዝተመለሰ መሬትና ብሰላም ክንመልሶ ጥሉላት መረዳእታታት ሒዝና ንካትዓ ኢና ንብል ዘለና እዚ ዘይምንብርካኽ ሓሊፍካ ምኻድ ትኽክል እውን እዩ ውዒሉ ሓዲሩ እውን ወለዶ ክገብሮ እንፂፍና ኣለኹ ንፀንሕ ኢና ንብል ዘለና እምበር ሕዚ ገለገለ እዩ ሰብ ውግእ የድልየናን ማለት እሞ ተንበርካኽ እሞ ምዕራብ ሂብካ ኣለኻ ፈሪምካ ኣሎም ገለ ዝብል ሰባት እኒአው ንሰይኮነን መርትዖ ኣለካ ሕጊ ኣለካ ዓለም ሰምዓካ ኢሎም ከም ናይ ቀደም ኣይኮነን ዓለም ትሰምዓካ ስለ ዘላ ኣብዚ ጉዳይ እዚ ምስራሕ ኣብ ዝመቸወካ ድማ ፎግፊካ ምእታው እዩ ኣብ ዝመቸወካ ሃገራዊ ዝኾነ ዕግርግር ብዘየልዕል ማለት እዩ እሞ እንድሕር ደኣ እዚ ኩናትን ወረኹናትን ዕግርግርን ስጋኣትን ክጠፍእ ኮይኑ ኣብ ሰላማውያን ዝኾኑ ኣሰራርሓታትን ኣካይዳታትን ክህልወና ኩልና ህዝቢ ትግራይ ከምቲ ብተደጋጋሚ ብደረጃ ምክረ ሓሳብ ዝወሃብ ከምኡ ክንገብር ኣለና ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ክልተ ደቅና ነዋዲኺ ውልድን ዋላደን ነባሊዒ ዓዲ ሓወስ ነይሩ ዓዲ መርዓ ዓዲ ዓበይቲ ዓዲ መንእሰይ ነይሩ ዓዲ ቆልዓ ዓዲ ተስታይ ነይሩ ዓዲ ጣዓ ኣንታ ዝኩሉ ናበይ ኣሎ ህዝብና ሰላም ይበል ኣሎ እምበኣርካስ ዝኸበርኩም ተኸታተልትን ኣድመፅትን ቲቪኤስ ቲቪ ንዓኹም ሓሪና ዘቕረብና ለኩም ዜናታት ነዚኦም መስ ነይሮም ምስ ተረፉ ትሕዝቶታትና ሰናይ ፃኒሒት ክኾነልኩም ንምነ ሰናይ ንዓኹም